Siise jee. Hattaa izaa madat jechuun fa izaa madat yoggaa dabarte arbacuuna 40 duuba gaa yoggaa dabarte jee. 50n irraa 40 yoggaa dabarte. Wahiin haala dhibaaween jechuudha ammallee gaa. Akkanaan naan dhugaadha hattaa izaa madat jechuun yoggaa dabarte arbacuuna. Akkanaan naan guyyaa halkan 40 yoggaa dabarte min alkhamsiina 50 duuba gaa ammallee gaa. 50rraa 50n gartee duuba gaa ammallee oodma inni nuun godhame sanirraa yoggaa dabarte jee. Wastalbasal wahyu jechuun wahiin isaa dhibaaween waan keenya keessa bu'uurraa jechuudha jebbolee. Nu keessa amrii keenya keessa bu'uurraa wahiin haala dhibaaween. إذا رسول الله صلى الله عليه وسلم يقاتل إرقان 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 ربي جي يأتيني جتون نتدفع جي نمني رسول إرقى تكون ندفع فقال دومني جي صلى الله عليه وسلم رسول فقال نجي رسول ربي يأمرك يأمرك جون سأجج جي أن تعتزل امرأتك جارتي تترى فقاتشون سأججنان جي فقلت ننجي أطلقها جتون سيسينيني خمو ماذا أفعل مالي نتدلق أنجيم فقاد جتون تنكم جتون أنجين جي قال لا جتون لكيني خنيتي بل اعتزلها بل اعتزلها يعتزلها يسيرها فقاد نانجي فلا تقربنها جتون قم جماعي دان اتدامودان قرقرم بيننا أنجي وارسل رسول لكزمة ترجي كرغرتي واهلن كي يلمان كان دبي خنا ولين كنا من سنتين نرجي بمثل ذلك يجون فقات وخنات الترك كمنام فقات جي سانيني فقات جي فقلت لامرأتي جارتي تيانين جي جي الحكي جون دقبين قلين جيني جي ورخيتك ورخيسني قلين جيني جي فكوني تاي عندهم إسام برتاي حتى يقضي الله في هذا الأمر أما ربي دبيتنا خيسا مرتيس تفرا ورخيسا قلين جيني جيبونيزو فجاءت امرأة هلال بن أمية يجون نقارة جارتين هلال بن أمية ندفت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي ندفت فقالت له رسول نجت يا رسول الله يا إرقى ربي جت إن هلال بن أمية هلال بن أمية شيخ ضائع جارس إرقى رمانا جتون جارس درانو إرقى رمانا جت ليس له خادم جتون دكان أغرتي دوبكا خادم نساء فنجرو خادم براتو كلين قبوتي فهل تكره أتزن جبتا أن أخدمه أم برتا دوبكا قنقو قد في إذا قدموني جبتا جت قال لا لكن جبوتي ولكن لا يقربنك قرقر خيمون بين ستين دامن جئين جبوني فقالت نيت إنه يجون هلال والله ربك قد ما به إذا وأنتان من حركة صصوهن وأنتان يت غروان تكا صصوهن انتان يجون غرتي درمانو غرتي دوبا درمانو ودوعة دوركنو دوبا قامل لي يا داف جتش غرتي دوبا قانت ناجم جتشو سيتي قابونيز ووالله ربك قد ما زال إني وأن ديمني أبكي بوران ديمني منذ كان إيقا من أمره جتون أما اللي قرتي دبي سارا ما كان واني أرقمي إيقا أرقمي بودا بوران ديمني إلى يومي أما قويا خاصا خارا خانت بوران ديمني يتي فقال لي ناني جي هيا لقا خلاص جبوتي بين خدمي جي تنقلتك هيا مركتي فقال لي أني نانجي بعض أهلي قري والرخيا نانجي أجور قري صلى الله عليه وسلم قري نمساني قد دبسو قرتي دبقا دبسون اندور كميني جرا هيا كان لو استاذنت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي ودو هيا مقافتي نانجي. في امرأتك خدمة جارتي تيتي خيزتي قرتي أتيز ودو هيما قرأتيه من وقوقا ما تيسامتين أنجان. فقد أذن رسول ربي هيما قني لامرأة هلال بن أمية جارتي هلال بن أمية تيفودو مقام اللي هيما قني أن تقدمه إذا قدموا هيما قني في دقوة ودو خرأتين أنجان جي. فقلت ننجي لا أستأذن فيها رسول الله صلى الله عليه وسلم إسين قدموا خيزة الرسول ربي دوبقا هيا من كانت ننجي معلومة النبي سيزين معلومة النبي سيزين جاني ماذا صلى الله عليه وسلم ماذا يقول رسول الله صلى الله عليه وسلم والرسول ربنا نجو معلومة النبي سيزين جاني إذا استأذنت وقان أنا هي ما سقرت فيها جتون خدمة جارتي خيزتي حالا أن قربا درد قونا تين دوبا وانا نجو مالتنا بيسيزين جاني أكايت أوانا رجل شاب أنا قربا درد قيستين جتو فلبست انتهي بذلك جتون دقانا عمل جارتي في الراقل توسنين انتهي جي 10 ليال جتون كنفلما جارتي في الراقل كنفلما سنين انتهي 10 سنين 10 ليال هل كان كرانين دوبا قابل جي فكمل لنا جتون في قوتمي 50 ليلة هل كان شنتمنو في قوتمي جي من حين نهي إيقا كم الراك أمني هذا وخين يرى إيقا كم الراك إيقا هذا وخين يرى أوركان كم الراك أمني دوبكا هل كان شنتمين نقوطة مجيقا بريز باتي دكا في بلتي دي دمي قرتي دوبكا تيني چوغا بريز إيقا نانين صلاة صلاة الفجر صلاة سبيرانين صلاة جي 50 ليلة. آية ثم صليت وانا دامن والله سبحانه.